پاکستان ءَ جرمنی ءِ قونصل جنرل ڈاکٹر روڈیگر لوٹز ءَ کرسمس ءِ مراد بات داتگ ءُ گوشتگ، سال 2022 آسانیں سالے نہ بوتگ کہ اے سالی ہم کرونا ءِ وبا مئے سرا بوتگ ءُ بازیں مردمے کرونا ءِ آماچ بوتگ۔ سال 2022 ءَ ملک ءَ ہور ءُ ہاراں مزنیں کساسے ءَ تباہی شنگ کتگ ءُ لکانی حساب ءَ مہلوک بے آسر ءُ بے روزگار ءُ بے لوگ بوتگ انت۔ To those of us who celebrate Christmas, we wish you a Merry Christmas. To those of us who on 31st December ring in a new year, we wish you a Happy New Year. And to all of you, I send seasonal greetings. ما امیت کنیں کہ آیوکیں سال 2023 پہ مارا ءُ پہ ملک ءِ مہلوک ءَ وشی ءُ شادہی کاریت ءُ یک جوانیں سالے بیت ءُ اے نوکیں سال ءَ دنیا گہتری ءِ نیمگ ءَ جنزان کنت۔ وش نیوز، کراچی۔